سلام تعنا هبلي زخبركم تخاطاتلتي تلفزيون دمص ويانه تግራይ ዕለታው ዜና ነው። ፋሽስቲ አብይ አህመድ በዓለም ለኸ ሕግዝ ተኸልከለ መርዛም ጋዝ ተጠቂሙ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ደብዳብ ነፈርቲ የካይድ ከም ዘሎ ተፈሊጥሎም ዝርዝሩ ወኪልና ካብ ሓራ መሬት ከም ዝስዕብ ከቀርበልና እዩ። ፋሽስት አብይ አህመድ ህዝብ ትግራይ ከም ህዝብ ንምጽናት ኣብ ኢዱ ዝነበራ ኩለን መማረፍታት ጸንቂቁ ተጠቂሙለን እዩ። ኣብትሕቲ ፀሓይ ወይ ድማ ኣብ ባይታ ዘሎ ሓቂ ከምቲ ኣብይ ዝሓቀኑን ዝሃረፉን ከይኮነስ ህዝቢ ትግራይ ህዝቡን ዘይርገጽ ዘይምበርከኽን ዘይቁርጠምን ምዃኑ ንዓለም መስኪሩሎ። ፋሽስት አብይ አህመድ ንህዝቢ ትግራይ ከጥፈለን ኣብ ጠረጴዙ ዝነበራ መጻወቲ ጻፈራት ብህዝቢ ትግራይ እንትብላዕ ኣብ ሕቡራት ዓረብ ኤምሬት ቤንዛይድ ጠረጴዛ ዝነበራ መጻወቲ ጻፈራት ዘመናዊ ድሮናት እየን። እዚአን እውን ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ሰፍ ዘይብል ኪሳራ ዋላ እኳ እንተብፅሓ ከምቲ ፀላእቲ ህዝቢ ትግራይ ዝበሃግዎ ከይኮነ ተረፈ። አብይ አህመድ ኩናት ትግራይ ኣብ ክልተ ሰሙን ክዛዝሞ እየ ብምባል ናብ ናይ መሐመድ ፋርማጆ ጠረጴዛ እውን ጉንበሕ ጥልዕ ኢሉ 4,000 ሰራዊት ተረከበ። እዛ ፀርፀር እዚኣ እውን ብሓመድ ትግራይ እያ ተበሊዓ። ኩናት ትግራይ ካብ ኢትዮጵያውያን ኣዶታት ብተወሳኺ ኣዶታት ሶማልያን ኤርትራውያንን ينبعلهم. أبي أحمد بلفنتي ناب كنات تقرأي ذاته والكمالخي إساياس أفوال قول حزب تقرأي نمتفع زنبرعو كل الممارسات تتقيموا إيو انت خونا قنا والكمالخي إساياس أفوال قول زنبرعو مدفعو تسقى صلاة بحامد تقرأي تبلعو كم كارنو زتوق أبعراي عوض وصك بني رأي لهم زوم ورد حيثات أبزحز أوان نحزب تقرأي مسعر كم زي كأل أصبقهم أمينهم يوم انت خونا قن حزون زوم بلعت سبات ناي تسفاق ورسكي يالوتات كخدون يرأيو له. أبي أحمد ناي عالم هاقرات عبلعلو ودساب كفل سام آيولون يوم زتفر رنقلو مرزام غاز عبلعلي نسوهان تقارو متقام جميرو له. بالزرعي مدفع جبن أو عالم لخا حقي تحتات مخانو زي طرفو مخانو أصبقو زفلت أبي أحمد ناي مودعتا تاريخو بعالم لخا حقي استخل كلم مرزام غاز أبلعلي نسوهان زيكاتا تقراي بمتقام يخمبتو له. بعلت حموشتا قنبت كل التشعن 10 عامة مرات أبي أحمد كابول كامل أخي ساياسا فورك تلكيحو زنفا ميج عيسان تشعتن زعينة نفاري توقع اتي بعالم لخا حق استخل كلم مرزام غاز أبلع لمطوان زيقاتات دبدبا كايدا يام إذا نفاري توقع اتي دبداب أستابيا أزمرا وشت عد جنة فترمتون تخون حدا إندا متحن ملوء بملوء زعانين تخون 3 سبات دما يوتم حالفو يو 3 سبات ون قوسينوم يوم أبتن دامت حن زنبرو 10 حدا أدقون بتمرزام غاز كم زينبرو خوينوم يوم ذي بعالم لخا حق استخل كلام مرزام غاز كابتوم زموتو 3 سبات اتحدا نزع عالم أصدقو زير عيا حسان تخون عبحق في أدو خوينو مس ولادتو نزل عالم تدك تستقيرو يو حيلا يريتوبتا بسراوي تقراي ولا قوانت عليه كاب ملافنتو استلتحن نفرتو بي أبزو قنيات أبسماي تقراي كالرئاون جميلة للوا. أبي أحمد أبلع لحزب تقراي زتتصمو زولو أرمنياوي دبداب نحزب تقراي حدش هيكونن أبوون أبحقون ون نحزب تقراي نخطفو زفتنو ويو عطي هاي بسلاسن درقنون إزي مرزام غاز أبلع لحزب تقراي كم زفت فمو ناي كرب عمتا تاريخيو أبز حلفو سرعاتات بزوحات قفعتات على بريبو ناب عوتو زبت حزب تقراي حزون ازوم زبت حوزا لو قفعتات حالفو بعوت مسس كم زبل عشون فايدو فتاوس صنعون تسمي تلاترن حلواتنا ندحنا نتنا بغلطنا تقراي تسعر وكيل مشاهنة تقراي كاب حالة مريد تقراي بتمساسالي نفرت وقف فاشستي أبي أحمدن والكمالخي إساس عفوركن أب مأخلاي زوبا وردا أمباسنيتي بزفت سمعو دبداب 3 سلاماوين تقارو كمز تقتلو تفليت اللهم نفرت وقف فاشستي أبي أحمدن والكمالخي إساس عفوركن بعلة 4 قنبت 2013 عام تمرت أب وردا أمباسنيتي بزفت سمعو دبداب كلتا هزاناتن حانت عباي سبيتن كمز تقتلو وكيلنا كابت خبابي حبير لالهم بزي عبت أبي عد إدوم قوشات عد جني
ፍሉይ ሽሙ ጉምቦ ቆላ ዝተባሃለ ቦታ ዝተፈጸመ ደብዳብ ነፈርቲ ሸሞንተ ሰላማውያን ተጋሩ ከም ዝተቀተሉ ወኪልና ወሲኹ ጸብጺብሎም ከም እውን ቤት ትምህርቲ ጉምቦ ቆላ ድማ ፍርቁ ከም ዝፈረሰውን እቲ ዜና ወሲኹ ሓቢሩሎም ወተሃደራት ፋሽስቲ አቢ አሕመድ አብ ቀጥሪ ሪፈራል ሆስፒታል ቅድስት ማርያም አክሱም አብ ልዕሊ ተሐከምቲ በቀዳም ለይቲ ዝጀመርዎ ምብስባስ ተጋዲዱ ከም ዝቀጸለም ቁስሊ ሕሙማት እናገለጹ ድማ ከሳቂውን አብ ትትካል ንዝሰርሑ አባላት ዶብ አልቦ ሓካይም ድማ ከም ዝኣሰሩን ተፈሊጥሎም ዝርዝር ሓበሬታ ወኪልና ካብ ከተማ መቀለ ከም ዝስዕብ አዋሊድዎሎ ወራር ሰራዊት ፋሽስት አቢ አሕመድ بعد ወራዱ ከመላኸ ሰራዊት ኢሳያስን ተሳፋት ሓይልታትን ከተምሃረን عبد حلفة شبشوارع عبد العلي تجري بحوشة في الليل ما من عسين ده كان سين تجري كابجت مدر على المسمات جابوا وزلوا في أنا صراحتهم يقولنا أنا خيرهم نقطة من السو الزام قدامهم وشتاون بعدها ورث حيسات عبد العلي تجري زوروا وزلوا دار المسمات وفارك بالنفاس النحواتي مجلس يقولوا مفتاح حاجة أو انتساس عبد العلي من عسين وعبد محلة النبرة كوتاس تجري ناس زمان أمن من بعد عبد العلي أنا مسارة المات لما عتكالات اندستريات تكالات مستنن زوم حيل تاع تجري مقارنه ترده تجري كم تلمت كم حال عسيري حين زغينو تواريد سراوي تجري ديجن بمخان وموتوش داون بعداون حيلتات رسم ناتوقع عند حقوم سيرو نستنافن كسرن حزبون عين عمتي تجري كم مدرجه نمطا بعلمانك زندن بايرن يدودول عزيز شرايجي وجهي تعرف بخلاتهم ورارهم عنواتهم عبد القناة كالات أننا تتجمع حكمنا وبجال تركم تسلم عبد كالات أننا لا ترخوا عبد العلي تحكمتي سلان البناوي عكاراون تحكمتنا من أطفال تتناقاتي بمدار أنتم نحضروا كرائلين كشمع غاقل أسم بجال كيركم نقول قانون وقال لي عالم لقوم مع قناة زينا نتطابن يفلت حقدا حوزي كليد زيارة نسوه عبد الاسمارة مستال عفو ليتحلى فعاد حوزي بترجعان بالله ما يتحكمتن وعاطي جدالوتن صراحتنا نفسي ثم يحكمنا سلام بجرجن على واتهم إحنا نسوون أو حرجة بيتون منتهم أي وراء سرايت فاشت أبي أحمدن بعدها وراء كمان سرايت إنسان بكبره تفرالي كل جبال منفعه ولو تدرى اسم بمحل كاميرا بمجلاو بعد ما يحكمنا بمحزن حدش دراما بمجلاو لكن تعبانات حكم يخم زبالة مثل عن حيث الوارد حمات أبدا كل سكتاتن لا يدمع ما ننسوا كاسولا عزيزا كم أوار عايشين كانوا سكتاتن بحيل بنتاو ثم يعطون قاششو حكمتي ثلاثة فلان جوزي لما بلاستر بحيل بمقطع تساعدوا بحيل ترجعوا زي ليكم كنا نجرب نزارن ثم يحكمنا بسنين عروض أمرار حسوس كتال الشامع قول كرعدون نجرب كم يكونوا كابتغال جبحنا حوالتها يملاخ بركزوري ثم يحكمنا رما نجد سبانتويهم حاولتهم ناولوا كبرام لي تجمعوا تحاولون كوني أتوسكتان وكت نصفا ملوك زالت وعاد سباتن بزالت برخو حاكمتن أتوسكتان بريفهم تقعدوا فحسن جح شغلوا علمي نزل كوي زي حقاون فرحهم تنكل كان زيقونا بمدان كذي سوء تدوارهم تقطوا بزوجود أوالات إميتيسون أوالات إميتيس ودماء دوبان وحكايمون انتي ترفن ساعات تحيرهم كتوش تجرمين بحاسشة كاب قدام لي تجمعوا كتاب لهم شوني أقامشت ساعات 10 تغلطة هزة كتماكسون في الليل ما تحكمتن ثم يحكمنا نستاثن ناسين بلاتوا إلمي عبد الزعوات يبنى بالزرانونا يمنوا في كتماكسون لا تكون تاتن تجدوا وزمورة تحلتات عبد الجنبار من حلتات ممكن خالد تدراي سراوي تدراي في تريك تجاتي مهم تدعحوا عم طلوا معصن جابوا سيرهم دراما تريهم هزة كرائلهم في البشن دراخوا بالقالوا سيرهم تموت تسألني من الغارد علم أكوي أنا فرحهم كم زخوانة كل هذه تدراي دماء نترديو لذكي عدن كيف سكن المسألة أتناك حسر حاول تبقى كل تجبر حديرو على واسنا نحن نبطلنا تدراي تشعر وكل دبدانا تدراي كاو كتمام على خبر وزبانا ورد شادي سكالو دموغي تاريخنا ودموغي حبرنا زي حاسس بزلولو حالواتنا دحننتنا بقلص امنا فلسفنا زي يطوى بحالي من قد انتقلت عنا سقروا ببلحات نسقروا بعقلي
ማሕበረሰብ ዓለም ክልላዊ መንግስቲ ኣምሓራ ኣብ ምዕራብ ትግራይ ምብራስ ዓሌት ብምፍጻም ሰፊሕ ንዝኾነ መሬት ትግራይ ብወግዒ ናብ ክልሉ ብምጽምባር ዝፈጸመው ገበን ብቕልጡፍ ጠጠው ንኽብል ምሁራት ትግራይ ጸዊዖም ኣለዉ። ዓለም ለኸ ማሕበረሰብ ምሁራንን ሰብ ሞያን ትግራይ ትማሊ ኣብ ዘርግሖ መግለጺ ክልላዊ መንግስቲ ኣምሓራም ኣብ ምዕራብ ትግራይ ከቢድ ዝኾነ ገበን ምብራስ ዓሌት ብምፍጻም ንሰፊሕ ከባብታት ምዕራብ ትግራይ ብወግዒ ናብ ክልሉ ከም ዘጠቓለለ ኣፍሊጡ ኣሎ። ማሕበረሰብ ዓለም ለኸ ነዚ ክልላዊ መንግስቲ ኣምሓራ ዝፈጸሞ ከቢድ ገበን ብቕልጡፍ ጠጠው ንኸብል ድማ ዓለም ለኸ ማሕበረሰብ ምሁራንን ሰብ ሞያን ትግራይ ተማሕጺኑ ኣሎ። ክልል ኣምሓራም ኣብ ወልቃይትን ሕሞራን ዘሎ ሰፋሕቲ መሬታት ኢንቨስተራት ንኸልምዕዎ ኣብ ዝቕነ ጻውዒት ከም ዘቕረበ ተፈሊጡ ኣሎ። ተስፋሕፋሕቲ ሓይልታት ትምክሕቲ ኣምሓራም ምስ ፋሽስቲ ኣብይ ኣሕመድን ውልቀ መላኺ ኢሳያስ ኣፈወርቅን ብምውዳድ ኣካል ግዝኣታዊ ሓድነት ትግራይ ንዝኾነ ሰፊሕ ከባብታት ምዕራብን ደቡብን ትግራይ ወሪሮም ከም ዝሓዙ ዝፍለጥ እዩ። ኣብ ትግራይ ዘሎ ተበጻሕነት ሰብኣዊ ሓገዝ ሎሚ እውን ብቐንዱ ኣብ ከተማታት ጥራሕ ዝተወሰነ ከም ዝኾነ ውድብ ሕቡራት ሃገራት ኣፍሊጡ ኣሎ። ቢሮ ምትሕብባር ሰብኣዊ ሓገዝ ውድብ ሕቡራት ሃገራት ኦቻ ብቐዳም ኣብ ዘርግሖ ሓበሬታ ኣብ ትግራይ ሰብኣዊ ሓገዝ ኣብ ከተማታት ጥራሕ ዝተደረተ ከም ዝኾነን ኣብ ገጠራት ዝርከብ ህዝቢ ግና ረድኤት ከም ዘይበጽሐሉን ሓቢሩ ኣሎ። ኣብ ደቡባዊ ዞባ ወረዳታት ቦራም፣ ነቕሰገም፣ ኦፍላን፣ ዛታን ንዝሓለፉ 4 ኣዋርሕ ትርጉም ዘለዎ ሓገዝ ናብ ተጠቀምቲ ከም ዘይተባጽሐም ሰራሕተኛታት ረድኤት ካብ ዓድዋም ንዓንፈት ደቡብ ሰብኣዊ ሓገዝ ከየከፋፍሉ ከም ዝተኸልከሉን ናብ ወረዳ ኣበርገለም ከተማ የጭላ ተበጊሰን ዝነበራ ረድኤት ዝፀዓና መካይን ድማ ናብ ዝመጻሉ ከተማ መቐለ ክምለሳ ከም ዝተገደዳን እቲ ትካል ገሊጹ ኣሎ። ብኻልእ ወገን ካብ ዝተፈላለዩ ወረዳታት ናብ ከተማታት መቐለን ሽረ እንዳስላሰን በዝሒ ዘለዎም ተመዛበልቲ እናኣተው ከም ዝኾኑ ኦቻ ሓቢሩ ኣሎ። ኣብ ከተማ ሽረ እንዳስላሰ ኣብቲ ዝሓለፈ ወርሒ ለካቲት 8 ግዝያዊ መጽለሊ ማእኸላት ተመዛበልቲ ወገናት ከም ዝነበራ ሕዚ ግና ቁጥሪ ዘን ማእኸላት 16 ከም ዝበጽሐን በዚ ድማ በዝሒ ሓገዝ ዘድልዮም ወገናት ከም ዝወሰኸን ተፈሊጡ ኣሎ። እዚ ከምዚ ኢሉ እናሃሎ ኣብ መስመር ሽረ እንዳስላሰን ሸራሮን ዝርከቡ ክልተ ቦታታት ሓዊሱም ኣብ ዝተፈላለዩ ከባብታት ትግራይ ኣብ ጥቕሚ ዘይወዓሉ ነቶክቲ ከም ዝተረኸቡ ኣብ ወረዳ ቆላ ተንቤን ረድኤት የከፋፈል ዝነበረ ሓደ ሰራሕተኛ ገባር ሰናይ ትካል ቅድሚ ሂደት መዓልትታት ከም ዝተቐተለን ዛጊድ ኣብ ትግራይ 7 ሰራሕተኛታት ረድኤት ከም ዝተቐተሉን እቲ ጸብጻብ ኣመልኪቱ ኣሎ። ኣብ ትግራይ ሰብኣዊ ሓገዝ ናብ ተጠቀምቲ ከይባጻሕ እንቅፋት ኣብ ልዕሊ ዝፈጠሩ ሰበስልጣን መንግስቲ ፋሽስቲ ኣብይ ኣሕመድ ስጉምቲ ከም ዝውሰድ ሕብረት ኣውሮፓ ኣጠንቂቑሎም። ኣብዚ ሕዚ እዋን ኣብ ትግራይ 5.2 ሚልዮን ህዝቢ ህጹጽ ሓገዝ ምግቢ ከም ዝደሊ ዝሓበረም ኢዩ ኦብዘርቨር ዝተብሃለ ማዕኸን ዜና ነዞም ወገናት ሓገዝ ከይባጻሕ ዝኽልክሉን ሰብኣዊ ሓገዝ ከም መሳርሒ ኩናት ዝጥቀሙን ሰበስልጣን መንግስቲ ፋሽስቲ ኣብይ ኣሕመድ ንዓለም ለኸ ሕጊ ሰብኣውነት ዝጥሕስ ከቢድ ገበን ከም ዝፈጸሙ ኣመልኪቱ ኣሎ። ሕብረት ኣውሮፓ ኣብ ልዕሊ ዝገበን ዝፈጸሙ ሰበስልጣን መንግስቲ ፋሽስቲ ኣብይ ኣሕመድ ስጉምቲ ከም ዝወስድ እቲ ዜና ኣፍሊጡ ኣሎ። እቲ ሕብረት በዚ ገበን ተሓተቲ ንዝኾኑ ሰበስልጣን ቪዛ ከም ዝኽልክልን ገንዘቦም ድማ ከም ዝድስክልን እዩ ኦብዘርቨር ሓቢሩ ኣሎ። ኣብ መወዳእታ ፋሽስቲ ኣብይ ኣሕመድ ኣብ ትግራይ ዝወልዖ ኩናት ንኢትዮጵያ ከም ዝበታትና ተገሊጹ ኣሎ። ፋሽስቲ ኣብይ ኣሕመድን ደገፍቱን ነቲ ኣብ ኢትዮጵያ ዝነበረ ፌደራላዊ ስርዓት ንምፍራስ ክንቀሳቀሱ ከም ዝጸንሑን እቲ ኣብ ትግራይ ይካየድ ዘሎ ኩናት እውን ናይዚ ኣካል ከም ዝኾነን ደ ናሽናል ኢንትረስት ዝተብሃለ ፍሉጥ ኣሜሪካዊ መጽሔት ኣፍሊጡ ኣሎ። በዚ ጉግያ ኣካይዱ ድማ ፋሽስቲ ኣብይ ኣሕመድ ኣብ ሓድነት ኢትዮጵያ ጽኑዕ መርገጺ ምስ ዝነበሮም ላዕለዎት መራሕቲ ሕወሓት ከም ዝተላተመን ንህላዊ ኢትዮጵያ ልዑል ኣበርክቶ ክገብሩ ይኽእሉ ንዝነበሩ ተጋዳላይ ስዩም መስፍን ክቐተሉ ከም ዝገበረን እቲ መጽሔት ኣረዲኡ ኣሎ። ሕዚ ፋሽስቲ ኣብይ ኣሕመድ እቲ ኣብ ልዕሊ ትግራይ ከመዝግቦ እየኢሉ ንደገፍቱ ቃል ዝኣተወሎም ዓወት ከም ዝፈሸሎም ሰራዊት ትግራይ ከም ድሌቱ እናተንቀሳቐሰ ከም ዝርከብን ኣብይ ድማ ካብ ኩሎም መራሕቲ ኣፍሪካ ተነፂሉ መዋዕልቲ ውልቀ መላኺ ኢሳያስ ኣፈወርቅን ፕሬዚዳንት መሐመድ ፋርማጆን ከም ዝኾነን ዝገለጸ እቲ መጽሔት ንሱ ንደገፍቱን
ፌደራዊ መንግስቲ አፍሪሶም አህዳዊ ስርዓት ንምትካል ዝገበርዎ ፍሹል አካይዳም ንኢትዮጵያ ናመምብትታነ ከም ዝወሰዳ አመልኪቱሎም ድሕሪ ሕዚ ፋሽስቲ አብይ ከም ተሸላሚ ኖቤል ሰላም እንተይኮነስ ንኢትዮጵያ ከም ዘፍረሰ መራሒ ታሪክ ከም ዝዝክሮም ደ ናሽናል ኢንትረስት ጸብጺቡሎም በአርከ ዝኸበርኩም ተመልከትና ንሕና እውን ንሎሚ ዝሓዝናልኩም ዜና ኣብዚ ወዲእና ኣለና ኣብ ካልኦት ተመሳሳሊ ዛዕባታት ተመሊስና ክንጋነኢና ክሳብ ሽዑ ሰላም ሓለዋትና ንድሕንነትና ንብቕልጽምና ትግራይ ትስዕር